بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے ساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے بڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 5 جولائی 2026 اور دن ہے اتوار نا۔ اور اس ویلے موجود ہاں رٹھوا ہریام برج نے اندر۔ اور سب تو پہلے سو دسنا جلا کہ اج آزاد کشمیر نے اندر انٹرنیٹ نی بندش کی پورا ایک مہینہ ہوئی گیا ہوا ہے۔ 5 جون کی انٹرنیٹ سروس بند ہوئی سی اور 5 جولائی اور اجے تک آزاد کشمیر نے اندر نیٹ سروس بحال نہیں ہوئی۔ اس تو بعد جناب اج بھی لاک ڈاؤن نی دوبارہ کال دتی ہوئی ہے۔ بیشتر علاقے جڑے نے اجے بھی بند ہیں، جنہاں نے اندر سٹرائک جاری ہے۔ اور اس ویلے جلے آں اساں کی لے کے اسلام گڑھ سائیڈ، اور اسلام گڑھ سائیڈ پر جڑا بیس وچ جڑا پلی نے تھلے کم ہوئی رہیا ہے نا، اس نی ساری اپڈیٹ ساں نال شیئر کرساں کہ اج اتھے کیا کم جاری ہے۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اسلام گڑھ سائیڈ پلی نی بیس وچ اور تکنے کہ اس سائیڈ پر دیوار نا کم سی نا، او کتھے تک پہنچیا ہوا ہے۔ پہنچی آئے ہیں جناب پلی نے اوپر، اور ماشاءاللہ اے لگنا سارا فوکس ادھر کیتا نے نا، تے بڑی سپیڈ ماری ہے نے۔ اے دیکھو جناب۔ پتھر بھی کافی زیادہ اوور آئی گئے نے، اور جڑا انہاں نا ٹارگٹ سی نا، اتھے تک انہاں دیوار فائنل کر چھوڑی ہے۔ زبردست جی۔ ٹاپ اپر ویو تکیا ہوئے، ہن دوسری سائیڈ آئی گئے ہیں۔ اور ادھروں جناب ساں کی ویو دسنے ہیں، واہ جی واہ، اے تے ٹھیک ٹھاک ہائٹ بنی رہی ہے دوسری سائیڈ نی۔ پہلا سٹیپ جیہڑا ہے او فائنل کر چھوڑیا ہوا ہے، اور اسے لیول پر اگے جتنا انہاں نشان لایا سی نا، اتھے تک فائنل ہوئی گئی دیوار۔ اور دوسری سائیڈ جیہڑی سی نا، اس نے اوپر سیکنڈ جیہڑا سٹیپ ہے، اس نے واسطے شٹرنگ فائنل کر چھوڑی ہے۔ اور ہن اس نے اندر بھی اسے طرح کنکریٹ کرسن، پھر پتھر پاسن، اور پھر مڑی کے دوبارہ تو اس نی ہائٹ جیہڑی ہے نا، تکن لگے ہن کافی زیادہ ہوئی گئی ہے۔ اس اپڈیٹ تکن لگے ہوئے رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ اپروں، اور بیس وچ پلی نی رکاوٹ بنانے واسطے، تاکہ اپروں جیہڑا نا مٹی سرکے نا۔ فی الحال سنگل سائیڈ جیہڑی ہے دیوار بنی رہی ہے، اسے طرح پارلی سائیڈ بھی دیوار اسے طرح بناسن۔ اور فرسٹ جیہڑی اس نی کنکریٹ سی نا، او بالکل فائنل ہوئی گئی ہے اینڈ تک۔ اور ہن دوسرا سٹیپ جیہڑا نا، او کنٹینیو کرنے رہے۔ اے تکنے پے او۔ اسے طرح بیس وچ پہلے شٹرنگ لائی سی، اتنی ہائٹ کیتی سی، اور کیونکہ او زمین نے اندر بھی کافی زیادہ اس نی بیس گئی ہے۔ تے اس تو بعد پھر ہن اس نی ٹاپ جیہڑی ہے نا، او چائی چھوڑی ہے۔ اتھوں تساں کی اندازہ ہوئی سکنا ہے کہ مٹی نی جیہڑی ادھروں ہے نا، ہن رکاوٹ انشاءاللہ اگے ہوئی جاسی۔ اگلے حصے نیاں جیہڑیاں شٹرنگ پلیٹاں نا، او لان لگے ہوئے نے۔ اسلام گڑھ سائیڈ اپر وی کنکریٹ مکسچر آئی گیا ہوا ہے، اور جیہڑا سیکنڈ سٹیپ ہے نا دیوار نا، جس نی تساں شٹرنگ تکی ہے، اس نے اندر ہن کنکریٹ پروسیس ہوسی اور نال ہی پتھر پاسن، اور جیہڑا اس نا دوسرا سٹیپ ہے نا، او انشاءاللہ کنٹینیو ہوئی جاسی۔ بالآخر سیکنڈ سٹیپ ہے جیہڑا، اس نے اندر کنکریٹ پروسیس شروع ہونے لگا ہے اور ایکسکیویٹر جیہڑا اپنی جگہ پر جائی رہی ہے۔ اور اس سائیڈ پر تساں تکن لگے ہو کہ کنکریٹ بھی پہنچی آئی ہے جناب، اے تکن لگے ہو کنکریٹ مکسچر۔ فرسٹ سٹیپ جیہڑا ہے وہ فائنل ہوئی گیا ہے اور سیکنڈ سٹیپ جیہڑا اس نی شٹرنگ بھی فائنل ہوئی گئی ہے۔ اور اج اس نے اندر سیکنڈ سٹیپ نی جیہڑی کنکریٹ ہے وہ ہوسی۔ دوسرے سٹیپ نی بسم اللہ ہوئی رہی ہے، ہر چیز فائنل کری چھوڑی ہے نے۔ ایکسکیویٹر بھی اپنی جگہ پر آئی گیا، کنکریٹ مکسچر بھی، اور ہن کنکریٹ سٹارٹ ہون لگی ہے، اور اس طرح سٹیپ وائز جیہڑا اس نے اندر کنکریٹ بھی پیسی اور پھر نال پتھر پینے جاسن۔ رٹھوا ہریام برج، اسلام گڑھ سائیڈ نی تساں اپڈیٹ تکن لگے ہوئے ہو۔ پلی نمبر 1 نی بیس وچ حفاظتی پشتے جیہڑے نے او بنائی رہے نے، اور اس نے واسطے بیس وچوں دیوار سٹارٹ کیتی سی، اور اک جیڑا سٹیپ ہے اس نا دیوار نا او فائنل ہوئی گیا ہوا ہے، تساں تکن لگے او کمپلیٹ۔ اور دوسرا سٹیپ جیڑا ہے او وی ہاف، پہلے وی اس کی ہاف کیتا سی، جتنا اس لے ہاف ہے نا اتنا ہی اس نی بیس تیار کیتی سی، فیر مڑی کے اگلا ادھا تیار کیتا نے۔ اور ہن اج اس نا جیڑا سیکنڈ سٹیپ ہے اس کی کنٹینیو کیتے نے، اور فرسٹ سٹیپ وچ اس نے اندر کنکریٹ پین لگی ہے، اور اس تو بعد فیر اس نے اندر پتھر پیسن، اور فیر مڑی کے ٹاپ اپر کنکریٹ پیسی، اور اس طرح جناب اے سارا کنکریٹ پروسیس جیڑا ہے نا او مکمل ہوسی۔ پتھر تساں تکن لگے او کافی زیادہ جیڑے نا ہور وی لئی آندے نے، باقی جیڑے اتھا پرانے پتھر لگے سن جیڑے اتھوں اپروں جیڑے نا رڑی کے تھلے آئے سن، او وی سارے انہاں سائیڈ اپر کیتے نے۔ اور ایہہ جی اک دیوار جیڑی ہے پارلی سائیڈ وی بنسی۔ فی الحال اے جس سائیڈ اپر میں کھلتے آں نا، اے اس سائیڈ نی سیفٹی واسطے اے دیوار بنائی ہے، اور اس وجہ تو کہ ساری جیڑی اپروں مٹی سی نا، اس کی بالکل آخری پلر نیاں سائیڈاں اپروں بہت دور چلی گئی ہے، اور جتنے اس نے اوپر ٹاپ سی او وی ساری سکپ ہوئی گئی۔ اس وجہ تو جیڑا نا ہن اس نے تھلے پراپر جیڑا نا بندوبست کرن لگے نے، کیونکہ پانی جس لے اچھنا نا تے اتھوں پانی گزری کے اگے آبادی آلی سائیڈ پر جانا وے، اتھا کافی ہائٹ وچ پانی ہونا وے، اور اس پانی نی وجہ تو جیڑا نا زیادہ خرابی ہوئی ہے، اور اس نا ہن پراپر جیڑا نا او بندوبست کرن لگے ہوئے نے۔ بندے اندر آلی سائیڈ پر لے گئے نے اور اندروں اس کی ہن بیلنس کرن لگے ہوئے نے۔ کنکریٹ مکسچر تساں تکن لگے ہو کہ اگے لا گیا ہوا ہے اور رستہ دتا ہوا ہے بڑے لوڈر کی، اور لوڈر اتھوں پتھر بھری کے آندے نے۔ اور جتنی کنکریٹ انہاں پانی سی نا، فی الحال او فرسٹ سٹیپ وچ پائی چھوڑی ہے، اور ہن اس نے اوپر لوڈر نی مدد نال پتھر سٹسن۔ جی جناب، کیسی لگی تساں کی اج نی اپڈیٹ؟ تساں کی کمپلیٹ ڈیٹیل دسی ہے کس طرح جناب اے سارا کم کنٹینیو ہے۔ اس سائیڈ پر شٹرنگ جیڑی ہے لانے نا پروسیس، او وی کنٹینیو ہے، اور اس سائیڈ پر کنکریٹ ہوئی رہی ہے۔ سیکنڈ سٹیپ نی ساری ڈیٹیل تساں نال شیئر کیتی ہے۔ انشاءاللہ مزید جیڑی وی اپڈیٹ ہوسی، او وی انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ اسے نال اج نے ولاگ وچوں میکی اجازت۔ انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی، اس نال لازمی شیئر کرساں۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔